السلام عليكم خوتي الجزائريين والمغاربة، السلام عليكم ورحمة الله وبركاته. أنا جزائري عالق منذ عام و9 أشهر، قريب عامين، نقولوا قريب عامين. أنا عالق في المغرب، راني في المعاناة، راني في المعاناة. ما سمعوا بيا لا حكومة ولا قنصلية ولا حتى واحد، وأنا جزائري جنسية وراني عالق. أنا من غرب الجزائر، وخوتي نطلب منكم تساعدوني، تساعدوني في وجه ربي باش نشري التذاكر. وانا ما رانيش نطلب، انا نهار اللي جيت للمغرب جبت معايا دراهمي وجبت معايا التذاكر تاعي ذهاب واياب، وجات كورونا ومشيت للقنصليه، سجلت انا ومرتي مغربيه، مرتي مغربية الجنسية والطفل صغير، سجلنا في القنصليه، والقنصليه ما قالوا لنا عيطوكم الاجلاء، ما عيطوناش الاجلاء، وقعدنا هنايا. وانا خوتي كملوا لي الدراهم. والسبب اللي جينا المغرب، جات مرتي باش دير ال cachet لاخاطر حقروها، ما بغاوش يديروا لها الاقامة في الجزائر، فرقه الاجانب، شرطه ما بغاوش يديروا لها l'enquête، ما بغاوش يديروا لها الاقامه، قالوا لي ديها لبلادها. عنصريه، حسبنا الله ونعم الوكيل. هي كنت نشوف ندير محامي وعاود يعاود لي الكواعط. هي قربت تكمل لها 3 شهور، خاصها تجي تكاشي باش نعاود الاجراءات، خاطر بلا cachet تاع ال passeport ما يستعرفوش بها الدخول والخروج. جات المغرب وجات حامله باش تشوف والديها، وولدت هنايا عند والديها ودخلت المغرب وجيت معاها. وكي كملوا لي الدراهم مع المصاريف تاع الولادة مع الدواء مع مصيبه، مهم كملوا لي الدراهم لا غالب. والديها قالوا خصك تخلص الضوء، خصك تصرف ودير وتشري خضرة وتشري مواد غذائيه، ولا ما تقعدوش معنا، خرجوا. طردونا، بقينا برا. انا مشيت كريت في ال notaire، زدت كملت دراهمي في ال notaire، كملوا لي الدراهم، قعدت نطلب. جا واحد المحسن الله كثر خيره، كرا ليها الدار شهر ومن بعد جبد. هذا ما كان اخوتي، هذه هي l'histoire. ونطلب منكم اخوتي الجزائريين والمغاربة تساعدوني، اللي يقدر يساعدني بالتذاكر جزاه الله خير. وكاينين الجزائريين احرار، احرار ورجال وفحلات ونساء، وكاين المغاربة احرار رجال ونساء. والمغرب والجزائر خوت خوت، لا للعنصريه. واللي يقدر يساعدني بالتذاكر يساعدني بالتذاكر، واللي ما يقدرش يساعدني بالتذاكر يساعدني بالاكل، واللي ما يقدرش يساعدني بالاكل يدير partager الفيديو الله يرحم والديكم. اللي ما يقدرش يبارطاجي الفيديو يدير اشتراك في القناه، خاطر القناة تاعي طايحة بزاف، وكي ننشر فيديو الفيديوهات تاعي يقعدوا يدوروا غير تما ما يخرجوش في محرك البحث. ديروا اشتراك باش الفيديوهات تاعي يطلعوا، باش يشوفوني الناس ويشوفوني محسنين اللي يقدروا يعاونوني. هذه هي خوتي، ويرحم والديكم ويكثر خيركم. وخوتي الجزائريين ولا المغاربة، انا ما تعايرونيش، انا علاش تعايروني وتنتقدوني وتقولوا لي انت مروكي؟ انا ماشي مروكي، اقسم بالله العلي العظيم لا، انا جزائري اقسم بالله. ماشي مليح، انا راني في حاله ضيق وراني مغبون، تعايروني. وهذه الدنيا والدنيا تدور، الدنيا تدور، حتى واحد ما جاته كيما بغاها، وكل واحد مبلي في هاد الدنيا، ما حد الانسان في الدنيا مبلي. كانوا زعامة وطاحت بهم، وكانوا ملوك وطاحت بهم، ورؤساء وطاحت بهم. وهذه هي خوتي، ما تعايرونيش. ومرتي دارت هذاك الفيديو تقلقت شوية، بقاو يعايروها يقولوا لها المروكيه ما تجيش عندنا الجزائر وما تحقوكش في الجزائر وتخنزي لنا الجزائر. هي تقلقت مع اللي فيها الاعصاب وكل شيء، تقلقت ما قدتش وخرجت بفيديو. وسمحوا لنا خوتي على كل حال، سمحوا لنا ونعتذر منكم. وهذا ما كان اخوتي، اللي يقدر يعاونني في سبيل الله يعاونني، ويرحم والديكم اخوتي وكثر خيركم. اللي يقدر يعاونني بالتذاكر يعاونني بالتذاكر. واللي يقدر يعاونني بالاكل يعاونني بالاكل، اللي ما قدرش ي partager les vidéos الله يرحم والديكم، واللي ما قدرش ي partager يدير اشتراك وجزاه الله خير. حتى ما عجبوكمش الفيديو تاعي، خاطر انا ماشي يوتيوبر، ديروا لي اشتراك في سبيل الله باش الفيديوهات تاعي يبانوا يوصلوا للمسؤولين ويوصلوا للمحسنين. وهذه هي خوتي، وسمحوا لي على كل حال، وان شاء الله ربي يفرج عليا ويفرج عليكم. وراكم شفتوا la situation اللي عايش فيها كي دايرة، وهذا ما كان. اي واحد في بلاصتي ولا في بلاصتها هي يعاير ضغط الله غالب. هذه عامين وحنا متشردين، كنا نباتوا برا. هادو اللي راهم يعايروني يديروا روحهم بلاصتي، وكراهم عايشين هاد المعيشة هادي وكراهم انتحروا. يقولوا لي راك تعاير بلادك، انا ما رانيش نعاير بلادي، انا راني نهضر على حقي. انا ما نعاير لا مغرب ولا جزائر، انا ما نعطي حتى لواحد الفرصة باش يعاير الجزائر، ولا حتى واحد ما نعطيه الفرصة باش يعاير المغرب. انا راني نهضر على حقي، حقي في السفر، وانا كجزائري حقي القنصليه تكلف بيا. انا بلادي دروك راها رميتني شغل، دروك انا راني متشرد في الدستور، محقي ندخل ارض الوطن، والجوجه نتاعي محقها تدخل معايا لارض الوطن. الان تدخل ماشي غير الجزائر، اي دولة. هذه كاينه قانون في الدستور، حتى واحد ما يقدر يمنعها من السفر، ولا قانون في الدستور بالمواد. ويرحم والديكم خوتي، وسمحوا لي الا ما عرفتش نهضر معاكم، سمحوا لي. واللي يقدر يعاونني يعاونني ماشي على وجهي ولا على وجهها هي، على وجه ربي، في وجه ربي يعاونني. واللي يدير الخير راه يلقاه، واللي يدير الشر يلقاه. وهذه دنيا ما حناش غادي نخلدو فيها، حتى واحد ما يخلد فيها، كل شيء فاني في هاد الدنيا هذه. ويرحم والديكم اخوتي، اللي يقدر يعاونني بالتذاكر يعاونني، واللي يقدر يعاونني بالاكل يعاونني، واللي يقدر يعاونني بال partage، واللي ما يقدرش يعاونني يدير اشتراك وجزاه الله خير. ويرحم والديكم اخوتي، وشكرا. وراكم شفتوا حالتي كي دايرة، ما يعلم بها غير الله. اقسم بالله العالي العظيم لا هذه هي حالتي، اقسم بالرب السماوات والارض الا انا جزائري من غرب الجزائر. وكاين الناس جزائريين من الشرق يقولوا لي انت مغربي، كاين الناس مساكن ما حوسوش، ما شافوش الولايات، كل ولاية وعندها اللهجة نتاعها. وانا وليت نهضر كيما المغاربة، شغل تاقلمت مع الهضرة نتاع المغرب، وتاقلمت خاطر دي عامين وانا هنا. حتى les immigrés اللي عايشين في فرنسا عندهم l'accent تاع الهضرة بال français، حتى هادوك عاود نقول لهم ماشي حتى هادوك جزائريين، واش هي تاقلموا مع هادوك مع هذيك البلاد اللي عايشين فيها. ومن عاشر قوما 40 يوم أصبح منهم. وهذه هي خوتي، وسمحوا لي، وهذه هي حالتي، وحسبي الله ونعم الوكيل في اللي راه غارق عليه الحدود. انا وكما نغلقش الحدود والطيارات راه مفتوحين وكل شيء، انا ما نطلبش، الله غالب، الله غالب، الله غالب، الله غالب. وشكرا اخوتي، حسبي الله ونعم الوكيل في اللي استهزأ بيا ويهينني ويطيح لي، حسبي الله ونعم الوكيل. وراني مظلوم، ودعوة المظلوم والمغبون مستجابة. وشكرا اخوتي، وشكرا يرحم والديكم المشتركين اللي راهم داعميني واشتركوا، يرحم والديكم وربي يكثر خيركم ويجعلها لكم في ميزة الحسنات. والناس اللي بغاو يعاونوني ربي ان شاء الله يعطيهم الجنة ويرحم والديهم، والله يفرج عليكم اخوتي، ويفرج علينا ان شاء الله، ويفرج على كل مؤمن وكل مغبون، ويشافي كل مريض، ويرحم كل موتى المسلمين.